ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىقتىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بۈگۈن خەلقئارا مۇناسىۋەتتە ئەڭ مۇھىم بىر تالاش-تارتىشلىق تېمىلىرىدىن بىرىنى ئۈستىدە ئانالىز ئېلىپ بارىمىز. يەنى خىتاي بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى ھەربىي ھەمكارلىق. 1980-يىللاردا ئىران-ئىراق ئۇرۇشى ئەسناسىدا بىۋاسىتە بۇ ئىرانغا قورال سېتىپ بېرىشقا باشلىغان بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن تېخىمۇ مۇرەككەپ ۋە بىۋاسىتە بىر باشقىچە بىر تۈس ئالدى دېسەك بولىدۇ. كۈنىمىزدە بۇ ھەمكارلىق تېخىمۇ تەرەققىي قىلىپ، بۇ فيۇزە تېخنىكىلىرى، ئۇچقۇچ، ئىنسانسىز ھاۋا ئاپپاراتلىرى، ئۇنىڭدىن باشقا بۇ قوش ئىشلىتىدىغان سىستېمىلەرگە دائىر كېڭەيگەنلىكى بىلدۈرۈلمەكتە. كېيىنكى كۈنلەردە بۇ ئامېرىكا تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بىر كۆز قاراشلار بار. بۇ ئىران بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ قايتىدىن بۇ دۇنيانىڭكى قىزىق نۇقتىلىرىدىن بىرىگە كېلىشىگە سەۋەب بولدى دېسەك بولىدۇ. بولۇپمۇ خىتاينىڭكى ئىرانغا بۇ فيۇزە ياردەم قىلغانلىقى، قوللاپ بېرىۋاتقانلىقىغا دائىر بۇ تالاش-تارتىشلار خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ بۇ تەڭپۇڭ نۇقتىسى ئەمدى قانداق شەكىللەندۈرىدۇ دېگەن سوئاللارنى پەيدا قىلدى. يەنى خىتاي نېمىشقا ئىراننى قوللايدۇ؟ بۇ قوللاش قانچىلىك دەرىجىدە چوڭقۇر ياكى ئىستراتېگىيەلىك؟ بۇ ئەھۋال ئوتتۇرا شەرقتىكى كۈچ مۇناسىۋەتلىرىنى قانداق شەكىللەندۈرىدۇ دېگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئالدى بىلەن مۇئەللىم، بۇ خىتاي بىلەن ئىران ئوتتۇرىسىدىكى بۇ ھەربىي ھەمكارلىقنىڭ ئاساسلىق سەۋەبلىرىدىن باشلىساق. ئىران بۇ خىتاي بىلەن تارىخ جەھەتتىن دەيدىغان بولساق، خېلى ئۇزۇن، بىر 2000 يىللىق بىر ئۆتمۈشى بار. پەقەت مۇناسىۋەتلەر ئۇنچىلىك قويۇقمۇ ئەمەس ئەمدى. بولۇپمۇ مۇشۇ ساسانىينىڭكى ئاخىرقى پادىشاھنىڭكى 640لاردا ئەرەب ئارمىيىسى بۇ ئىرانغا بېسىپ كىرگەن چاغدا ئىران خىتايدىنمۇ قوللاشنى ئىستىگەن. ھەتتا شاھزادىمۇ خىتايغا بېرىپ قىلغان، ئەمما خىتاي ئۇنچىلىك بىر ياردىمى قىلمىغان. مۇشۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ھازىرقى زامانىۋى ۋاقىتلاردىمۇ ئىرانغا بولغان ياردىمىمۇ كۆرۈنۈشتە ئۇنداق قويۇقمۇ ئەمەس ئەمدى. پەقەت ئىران خىتايدىن ئىستەيدىغان يامان جىق نەرسىلەر بار. بايا سىز دېگەندەك، بۇ ئىراق ئىران ئۇرۇشى ۋاقتىدىمۇ ئىرانغا جىق قورال سېتىپ بەرگەن. ئەسلىدە ئىراققىمۇ سېتىپ بەرگەن. ئۇ سېتىش بىلەن خىتاينىڭكى مۇشۇ ئارمىيە سانائىيىنى ناھايىتى تەرەققىي قىلدۇرغاندا. چۈنكى خىتاي ئۇ ۋاقىتلاردا ئىقتىسادى بىراز ناچارتى. ماۋۇ چەت پۇلى بەكمۇ ئازتى. ئىران-ئىراق ئۇرۇشى خىتايغا بىر كىرىم ياراتقان بىر پۇرسەت بولۇپ قالدى ئەمدى. ئىران ماۋۇ جۇغراپىيەدىمۇ، مىسالغا دەيلى، بۇ 2001-يىلدىكى 11 سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن، تالىبان ھاكىمىيەتنى يىقىتقاندىن كېيىن، تالىباننىڭ ئىرانغا بولغان تەھدىتنى بۇ ئوتتۇرىلىقتىن چىقىرىۋەتكەن بولدى. 2003تە ئىراققا ئېلىپ بارغان ھەربىي ھەرىكىتى بىلەن ماۋۇ ئىراننىڭكى غەرب تەرەپتىكى بېسىمىنىمۇ قالدۇرۇۋەتكەن بولدى. ئىران ئۇنىڭدىن كېيىن بىراز راھەتلىدى ۋە شۇنداقلا بۇ شىئىي ساھەلەرنى كېڭەيتىشقا تىرىشىپ كەلدى ۋە تاپقان پۇللارنى مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى بەزى گۇرۇھلارغا ياردەم قىلىشقىمۇ باشلىدى. بولمىسا ئىران ناھايىتى مۇشۇ ئېنېرگىيە جەھەتتە ناھايىتى باي بىر دۆلەت. ئەمما ئامبارگوغا ئۇچرىغاندىن كېيىن بۇ بايلىقنى تازا تولۇق ئىشلىتەلمىدى. مىسالغا، نېفىت بار، تەبىئىي گاز بار، بۇلارنى چىقىرىش جەھەتتە، ئىشلەپچىقىرىش جەھەتتە قىيىنچىلىق بار. شۇنداق تۇرۇقلۇق تاپقان پۇلنى بايا دېگەندەك، بەزى قوشۇنلارغىمۇ ياردەم قىلىپ بەردى. ئەمما بۇ قوراللارنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن رۇسىيەدىن، خىتايدىن بۇ ياردەم ئالغان. بۇلارغا ئەمدى شۇ، مىسالغا، خىتايغا مۇشۇ نېفىت ۋە تەبىئىي گاز تەمىن قىلىش بىلەن خىتايدىن قورال ئېلىش. باشتا قورال ئېلىش باشلىغان، كېيىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يۈكسەك تېخنولوگىيەلىك قوراللارنىڭكى پارچىلىرىنى ئېلىشقىمۇ تىرىشتى. خىتايمۇ بۇ جەھەتتىمۇ ياردەم قىلىپ بەردى. بولۇپمۇ 2021دە ئىككى دۆلەت ئارىسىدا 30-40 مىليارد دوللارلىق بىر كېلىشىمغا ئىمزا قىلىشتى. گەرچە مەزمۇننىڭ تەپسىلىي قىسمى بىلىنمىسىمۇ، ئەمما نورمالدا مۇشۇ ئىراننىڭكى ئېنېرگىيىسى بىلەن خىتاينىڭكى قوراللىرىنى، مۇشۇ ئېلېكترونىك تېخنولوگىيەلەرنى سېتىپ ئېلىش ۋە يا بىكارغا بېرىش جەھەتتە كېلىشكەن بىر، ئىمزالاشقان بىر كېلىشىم ئەمدى. يەنە خەلقئارادا بۇ خىتاي ئىرانغا ئوچۇق ئاشكار مۇنداق ياردەم قىلالمايۋاتىدۇ. چۈنكى مۇشۇ ھەم ياۋروپانىڭ ھەم ئامېرىكىنىڭكى بېسىمىدىن تۈپەيلى بۇنى مەخپىي قىلىۋاتىدۇ. بۇ مەخپىي يوللىرى، مىسالغا، ئىراننىڭ خوڭكوڭدا قۇرۇلغان شىركەتلىرى بار. بۇ شىركەت بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا لازىم بولغان مەيلى ھەربىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئېنېرگىيە جەھەتتە بولسۇن، بۇ تىجارەتلەرنى، پۇللارنىڭكى ئېقىشىنى، يەنى پۇل مۇئامىلە مەسىلىسىنىمۇ بۇ يەردە ھەل قىلغان. بۇنى قانچىلىك مەخپىي تۇتسىمۇ، مۇشۇ ياۋروپا ۋە يا خىتاي، نېمە، ئامېرىكا بۇنى كۆرگەن، بىلگەن، كۆرگەن بىلگەنلەرنى جازا بېرىشكە تىرىشتى. شۇنىڭغا خىتاينىڭ نۇرغۇن نېمە شىركەتلىرى مۇشۇ ئامېرىكا تەرەپتىن جازا بېرىلدى. بۇنداق بىر پەيتتە ئىراننىڭكى بۇ خىتايغا بېقىنىشى خىتايدىن ئىرانغا بېقىنىشىدىن بىراز چوڭراق بولدى. ھەمدە جېئوپولىتىك جەھەتتە، مىسالغا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇشى، نېمە، رۇسىيە بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلىش بىلەن كاۋكاسىيەدە تەسىر يارىتىش دېگەندەك. بۇ ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىش بىلەن بىرلىكتە رۇس ۋە خىتاينىڭ قۇرۇپ چىققان تەشكىلاتلىرى، مىسالغا، برىكس دەيمىز، ئاشۇلارغىمۇ قىزىقتى دېگەندەك بىر يېقىنلىق بار. ئەسلىدە بۇ يېقىنلىقنى ئىستراتېگىيە جەھەتتە ئۆز ۋاقتىدا مۇشۇ ئامېرىكىنىڭكى ئاتاقلىق جېئوپولىتىك مۇتەخەسسىسى بېرېزىنسكىي كىتابىدىمۇ يازغان بۇنى. يەنى ئامېرىكا ياۋروپا، نېمە، ياۋراسىيادا ئەگەردە نوپۇسنى تىكلەيمەن دەيدىغان بولسا، رۇسىيە، ئىران ۋە خىتاي مۇشۇ ئۈچ بۇلۇڭلۇق ھەمكارلىقىغا قارشى چىقىش لازىم. ئەگەردە قىلالمىغان تەقدىردە ئامېرىكا بۇ رايوندىكى تەسىرىنى يىتتۈرۈپ قويىدۇ دەپ. يەنە بۇ بەلكى مەدەنىيەت، كۈلتۈر، ئۇ بۇ جەھەتتە بۇلارنىڭكى مۇناسىۋەتلىرى قويۇق بولمىسىمۇ، ئەمما مۇشۇ تېخنولوگىيە جەھەتتە، قورال جەھەتتە، نېفىت، تەبىئىي گاز جەھەتتە خىتاي بىلەن ماۋۇ ئىراننىڭ مۇناسىۋەتلىرى خېلى يېقىن. ھەم خەلقئارادىن كەلگەن بېسىمدىن قاچىش ئۈچۈن مەخپىي ئېلىپ بارغانلار بار. ھەمدە بۇ خەلقئارا قانۇنلارنىڭ رۇخسەت بەرگەن شەكلىدە، رامكىسىدا يەنە بۇ خىل تىجارەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مانا بۇ 1980-يىللاردىن باشلاپ خىتاي بىۋاسىتە ئىراننى ھەربىي جەھەتتىن ياكى ھەربىي تېخنىكا جەھەتتىن قوللاپ كەلدى، قوراللىق بىۋاسىتە سېتىپ بەردى، ھېلىقى شۇ خەۋەرلەر، نوپۇزلۇق خەۋەرلەر چىقىۋاتىدۇ ئەمدى. ئەمما كېيىن سىز دېگەندەك ئامېرىكىنىڭكى، ياۋروپا ئىتتىپاقى ياكى ياۋروپا دۆلەتلىرىنىڭكى ئېمبارگودىن ئەنسىرەپ، بۇ ھېلىقى بىۋاسىتە ياردەم ۋاسىتىلىك ياردەمگە ئۆتتى دەپ مۇنداق بىر مۇلاھىزىلەر بار. ئەمما سىزنىڭ ھازىرقى ئانالىزىڭىز، شۇنداقلا بۇ ئوقۇغانلىرىمنى قارىغان چاغدا ھەم بىۋاسىتە، ھەم ۋاسىتىلىك ھالدا خىتاي ئىككىسى قىلىۋاتقاندەك چۈشەندىم مەن، بەلكىم خاتا چۈشەنگەن بولۇشۇم مۇمكىن. بىۋاسىتە ياردەم ئەمەس-دە، ئەگەر ھەقىقەتەن ئىرانغا بىۋاسىتە ياردەم قىلىشقا باشلىغان بولسا ياكى، بۇ نېمىنىڭكى بېشارەت بولۇشى مۇمكىن سىزچە؟ ئۇنداقتا شۇ خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ خىل يېپىقلىق، بۇ رىقابەت تېخىمۇ ئېنىق بولدى دېگەن گەپ ئەمدى. ئامېرىكا دۇنيانىڭ بىرىنچى كۈچ، خىتاي بولسا ئىككىنچى كۈچ. بۇ دۇنيانىڭ بىرىنچى، ئىككىنچى كۈچنىڭ ئارىسىندىكى شىددەتلىك بىر نېمە، توقۇنۇشلۇقلار دۇنيانىڭكى مەيلى سىياسىي تەڭپۇڭلۇقى بولسۇن، ئىقتىساد، تىجارىي، ماۋۇ ئېنېرگىيە ساھەلەر بولسۇن، رايون خاراكتېرلىك بۇ خەۋپسىزلىك مەسىلىلىرى بولسۇن، ھەممىسىگە مەنپىي تەسىر يارىتىدۇ. ھەمدە ئىككى دۆلەتكىمۇ كۆپ زىيان بولىدۇ. بىرسى ئاز زىيان بولسا، بىرسى كۆپ زىيانغا ئۇچرايدۇ. شۇنىڭغا ھازىر خىتاي ئامېرىكا بىلەن، خىتاينىڭكى تىلى بىلەن 斗而不破 دەيدۇ. مەن سېنىڭ بىلەن كۈرەش قىلىمەن، ئەمما ئارىمىزدىكى مۇناسىۋەتنى تامامەن بۇزمايمەن دەيدۇ. ئەمدى بۇنداق بىر سىياسەت بولغاچقا، ئىران بىلەن ئېلىپ بارغان سىياسىتىدە خىتاي بۇ بايا دېگەندەك ئىشنى تېخىمۇ ھېلىقى بۇزۇش ئەمەس، يەنى بۇزماس ئاساستا يەنە مۇشۇ ساماننىڭ ئاستىدا سۇ ماڭغۇزۇش سىياسىتىنى ئېلىپ بېرىۋاتىدۇ ھازىرغىچە. ئەگەردە كۈننىڭ بىرىندە ئوچۇق ئاشكار ئىراننى قوللايمەن دېسە، ئۇ ۋاقتىدا خىتاي ئامېرىكىغا قارشى رەسمەن بىر جەڭگە كىردى ياكى رەسمەن بىر دۈشمەن بولدى دېگىلى بولىدۇ. ھازىر خىتاي ئۇ سەۋىيەگە ئاپارمايۋاتىدۇ، يەنى ۋەزىيەتنى. چۈنكى ھازىرلا ئامېرىكا بىلەن توقۇنۇشۇپ قالسا ياكى بىر جەڭ بولۇپ قالسا، خىتاي ھازىر تېخى ئۇ بەدىلىنى ئۆتىيەلمەيدۇ ئەمدى. شۇنىڭغا ھازىرقى پەيتتە ئىراننى يوشۇرۇن بىر شەكىلدە قوللاۋاتىدۇ. ئەمما ئامېرىكىنىڭ ئىستىخبارات تەشكىلاتلىرى ھازىر مۇشۇ جەڭ ۋاقتىدىمۇ خىتاي مۇشۇ ئىرانغا لازىم بولغان، يەنى جەڭدە لازىم بولىدىغان بەزى ئەسۋابلارنى ئەۋەتكەنلىكىنى، يوللىغانلىقىنى دەۋاتىدۇ ئەمدى. خىتاي بۇ جەھەتتە تېخى جاۋاب يوق، جىم تۇرۇلۇۋاتىدۇ. راستمۇ يالغانمۇ بىلمەيمىز، ئەمما ماۋۇ ئىراننىڭكى مۇشۇ ئورتا ئۇزۇن مەساپىلىك مۇشۇ راكېتلارنىڭكى ئىشلەپچىقىرىش جەھەتتە، بۇ راكېتلارنى باشقۇرۇپ، نىشانغا ئۇرۇش جەھەتتىكى بەزى تېخنىكىلارنى مۇشۇ خىتاي بەرگەنلىكىنى بىلەلەيمىز ئەمدى. چۈنكى بەزى دوكلاتلاردا، تەتقىقاتلاردا بۇنى تىلغا ئېلىۋاتىدۇ. بولمىسا، ئىران بۇنداق بىر ئىقتىساد جەھەتتە ئاجىز بىر ئەھۋالدا بۇنداق يۈكسەك بىر نېمە، قورالنىڭ، يۈكسەك قوراللارنى ياساپ چىقىرالمايدۇ، ياساپ چىقارسىمۇ كۈچى يەتمەيدۇ دېگەندەك نېمىلەر بار، ئانالىزلار بار. بولۇپمۇ مۇشۇ قېتىمقى ئۇرۇشتا، مىسالغا، ئىراننىڭكى بەزى راكېتلىرى ئامېرىكىنىڭكى كېمىلىرىنى ئۇرالىشى، ئامېرىكىنىڭكى شېرىك دۆلەتلىرىنىڭ مۇھىم-مۇھىم يەرلەرنى ئۇرالىشى، ئىسرائىلنىڭكى بەزى يەرلەرنى ئۇرالىشى مۇشۇ تېخنولوگىيەنىڭكى رول ئويناۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرۈپ دەپ كېلىۋاتىدۇ. ئەمما خىتاي بۇ جەھەتتە ھېچنېمە دېمەيۋاتىدۇ. يا بەردۇق، يا بەرمىدۇق دەپ. مۇشۇ بەزى مۇشۇ راكېتلارنى ئۇزۇن ياكى ئورتا مەنزىللىك، مەساپىلىك يەرلەرنى ئۇرالىشىش ئۈچۈن مۇشۇ سۈنئىي ھەمراھدىن بۇنى باشقۇرۇش لازىم. ئۇنىڭدىن باشقا ناھايىتى يۈكسەك تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان رادارلار لازىم. بۇ رادارلار ۋە مۇشۇ سۈنئىي ھەمراھدىكى بەزى تېخنىكىلارنىمۇ خىتاي ياردەم قىلىۋاتقانلىقىنى دەۋاتىدۇ. ئەمما يەنە خىتاي بۇنىڭدا يەنە جىم تۇرۇلۇۋاتىدۇ، گەپ قىلمايۋاتىدۇ. دېمەككى، بۇ خىتاي بىلەن ئىراننىڭ ئارىسىندىكى بۇ خىل مۇناسىۋەت، يەنى ئىران خىتايغا ئېنېرگىيە بېرىۋاتىدۇ. خىتاي بولسا ئىراننىڭ لازىم بولغان ھەربىي بۇ قوراللارنىڭكى پارچىلىرىنى بېرىۋاتىدۇ دەپ كۆرسەك بولىدۇ. مۇشۇ ئامېرىكىنىڭكى نوپۇزلۇق مېدىيالىرىدا، گېزىتلىرىدە خىتاينىڭكى ئىرانغا بۇ ھېلىقى كۆپ فۇنكسىيونلۇق، كۆپ فۇنكسىيەلىك تېخنىكىلار. ئەمدى بۇنى بىز تېخنىك جەھەتتە چۈشىنىپ كەتمەيمىز، لېكىن ئالاھىدە تەكىتلەپتۇ بۇنى. ئۇنىڭ ئىككىنچىسى ھېلىقى بەيدۇ ئىسىملىك ناملىق بۇ ناۋىگاتسىيە تېخنىكىسىنى بەرگەن ئوخشايدۇ. شۇ سىز دېگەن ئاشۇنىڭغا دەل چۈشىدۇ دەپ، ماس كېلىدۇ دەپ ئويلىدىم مەن. يەنى خىتاي مۇشۇ يۇمشاق جەھەتتە ماۋۇ تېخنىكىنى تەمىنلىمىسە، سىز دېگەندەك ھېلىقى ئىسرائىلنىڭكى ياكى ئامېرىكىنىڭكى ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدىكى بەزى ھەربىي بازىلىرىنى ھېلىقى تولۇق ياكى ئۇنداق ھېلىقى نېمە دەيمىز، نىشان قىلىپ ۋەيران قىلىۋېتىشى ئاسانغا توختىمايدۇ دەپ سىزمۇ دەۋاتىسىز، باشقا ئانالىزچى مۇشۇنداق دەۋاتىدۇ ئەمدى. مەلۇم بۇ نېمىگە قايتىپ كەلسەك، ئىران يىللاردىن بېرى بۇ ئوتتۇرا شەرقتە بىر يېتەكچى كۈچ بولۇشقا تىرىشىپ كەلدى. يەنى بۇ يەمەندىكى ھۇسىلەرنى قوللىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھىزبۇللاھنى قوللىدى ۋە ياكى بۇ شىئەگە ئائىت پۈتۈن گۇرۇپپىلارنى قوللاپ، ھەر جەھەتتىن قوللاپ كەلدى دەپ بىلىمىز ئەمدى. ھەتتا ئەسەدنىمۇ قوللاش ئارقىلىق شۇ ئوتتۇرا شەرقنى پاتقاققا ئىتتەرگەن ئىران دەپ بىلىمىز. چۈنكى ئەسەد سەۋەبلىك، ئەسەدنىڭ كۈچى چەكلىك، ئەمما ئىراننىڭ قوللىشى بىلەن بۇ ھەم تۈركىيەگىمۇ تەسىر قىلدى، ئوتتۇرا شەرققە ناھايىتى تەسىر قىلىپ كەتتى. دەل مۇشۇ نۇقتىدىن ئىران مەلۇم ھازىرقى خىتاينىڭكى ھەربىي جەھەتتىن قوللىشى بىلەن ئىران شۇ ئوتتۇرا شەرقتىكى بۇ كۈچ تەڭپۇڭلۇقىغا قانداقراق تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ ئەمدى ئىران بايا سىز دېگەن ئۇ قوللاۋاتقان گۇرۇھلار ياكى ھاكىمىيەتلەر بۇ ئاجىزلاپ قالدى ھازىر. ئىسرائىلنىڭكى ھاماسنى ئاجىزلاشتۇرۇۋېتىش، ھىزبۇللانى ئاجىزلاشتۇرۇۋېتىش، ئوتتۇرا شەرقتىكى بەزى كىچىك بولغان گۇرۇھلارنى ئامېرىكىنىڭكى ئارمىيەلىرىنى ئۇرۇپ سېلىپ قىلىشى دېگەندەك، ئىراننىڭ ئۈستىدە بۇ ھازىرقى دېگەندەك بېسىمنىڭكى كۆپىيىشى ئىراننى ھازىرقى پەيتتە بىراز ئاجىزلاشتۇردى. بولۇپمۇ ئىران مۇشۇ ئۆزىگە قوشنا بولغان ئەرەب قىتئەسىدىكى بەزى دۆلەتلەر، يەنى ئەرەب دۆلەتلەرگە ھۇجۇم قىلىشى، بۇلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ يىرىكلەشتى. بۇ يىرىكلىشىش بىلەن بىرلىكتە مۇشۇ ئىراننىڭ تەسىر كۈچىنىمۇ ئاجىزلاشتۇرىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمما ئىراننى قوللاۋاتقان رۇسىيە بار ۋە خىتايمۇ بار. شۇنىڭغا بۇ، بولۇپمۇ خىتاي بۇ دۇنيانىڭ ئىككىنچى كۈچى بولغاچقا، خىتاينىڭ قوللىشى ئىراننى بەزى قىيىنچىلىقلاردىن قۇتقۇزالايدىغان بىر ھالدا. چۈنكى پۇلى بىلەن قىلالايدۇ. قورال ئۇ بۇ جەھەتتىن رۇسىيە نېمە قوللىيالايدۇ. شۇنىڭغا ئىران مۇشۇ جەڭ ئەگەردە ئىراننىڭ ئىستىگەن شەكىلدە ئاخىرلاشسا، ئىران بۇنىڭدىن كېيىن بۇ رايوندا بىر تېخىمۇ كۈچلۈك بىر كۈچ بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. مىسالغا ئاددىي بىر مىسالنى بەرسەك، ھۆرمۇز بوغاز مۇشۇ خەلقئارا دېڭىز يادا سۇ كېلىشىمى بار. ئىرانمۇ بۇنىڭغا ئىمزا قىلغان. ھۆرمۇز بوغازنى ھېلىقى توسۇيالمايدۇ. بۇرۇن نەچچە قېتىم تەھدىت قىلىپ باقتى. بوغازنى توسايمەن ئۇ بۇ دەپ. بۇدا ئەمدى رەسمىي توسۇيالىدى. توسىغان تەقدىردىمۇ، مىسالغا ئامېرىكا بۇنىڭغا تەسىرلىك بىر كۈچنى ئىشلىتەلمىدى. يەنى ئۇنى كەينىگە چېكىندۈرەلمىدى. بۇنىڭدىن كېيىن ئەمدى ئىران مۇشۇ ھۆرمۇز بوغازىنى ئەمدى رەسمەن كونترول قىلالايدىغان ھالغا كەلدى دېگەن گەپ. ھەمدە ئامېرىكىدەك بىر دۆلەت، ئىسرائىلدەك دۆلەتكە قارشى ئۇتتۇرۇۋەتمىگەنلا بولسا، يەنى ئىران جەھەتتىن دېگەن چاغدا جەڭنى ئۇتۇۋالدى ماناغا كېلىدۇ. شۇنىڭغا ئۇنداق كۈچلۈك بىر دۆلەت بىلەن جەڭ قىلىپ، ئاخىرى يېڭىلمەي ئوتتۇرىغا چىقسا، ئۇ جەڭدىن كېيىن تېخىمۇ كۈچلۈك بىر دۆلەتكە ئايلىنالايدۇ. ئەگەردە بۇ خەلقئارادىكى قانۇنلار، قائىدىلەر، ئۇ بۇلار بۇزۇلۇۋاتىدۇ دەپ كەلدۇققۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىرانمۇ خەلقئارادىن كەلگەن بېسىملارنى، ئامبارگولارنىمۇ تونۇمايدىغان ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. بۇنداق بىر پەيتتە خىتاي ۋە رۇسىيە ئىراننى قوللاش جەھەتتىمۇ ئاسانغىمۇ توختايدۇ. بۇ يەردە يەنە بىر كۆرۈنمىگەن بىر كۈچ بار، بۇ بولسا شىمالىي كورېيە. شىمالىي كورېيەمۇ ئىراننى قوللىيالايدۇ. بۇلارنىڭكى ھەممىسىنىڭ مەقسىتى، يەنى ئامېرىكا باشچىلىقىدىكى غەربلەرگە قارشى بۇ كۈچ، دۆلەتلەر بۇلار. بۇلار ئەمدى ئوخشاش نىشان، ئوخشاش مەقسەت ئۈچۈن بىر-بىرسىنى قوللاپ قىلالايدۇ ۋە كەلگۈسىندە قۇرۇلىدىغان يېڭى دۇنيا تۈزۈمى، دۇنيا سىستېمىدا بىزمۇ بار دېيىش ئۈچۈن، ھازىر مۇشۇ ئىران دەيمىز ۋە باشقا دېگەن تۆت-بەش دۆلەتلەر بۇلار بىرلىكتە ھەرىكەت قىلىشى مۇمكىن. يەنى كەلگۈسىندە رول ئوينىيالىش، خەلقئارا مۇناسىۋەتلەردە، خەلقئارا قانۇن دېگەندەك، خەلقئارا ئىقتىساد، تىجارەت قائىدىلەرنى تۈزەش جەھەتتە بىزمۇ بار دېيىش ئۈچۈن بۇلار تېخىمۇ مۇناسىۋەتلەرنى يېقىنلاشتۇرۇشقىدەك تۇرىدۇ ئەمدى. شۇنىڭغا ئىراننى يېڭەلمىگەن تەقدىردە، يەنى ئىراننى تەسلىم قىلالمىغان تەقدىردە ھازىرقى مەن دېگەن ئەھۋاللار پەيدا بولىدۇ. شۇنىڭغا ئىران ھازىر ئامېرىكىغا چىڭ تاقابىل تۇرۇشى بۇ سەۋەبتىن دەپ ئويلايمەن. يەنى خىتايمۇ ئىران ئەگەردە بۇ ئۇرۇشقا قارشى تاقابىل تۇرالىسا، خىتاي ئۈچۈنمۇ ئامېرىكىغا قارشى بىر رايون خاراكتېرلىك بىر كۈچ ئامېرىكىغا قارشى تاقابىل تۇرالىشى خىتاي ئۈچۈنمۇ بىر پايدىلىق تەرىپىمۇ بار، تەبىئىي زىيان تەرىپىمۇ بار. پايدىلىق تەرىپى ئەمدى ئامېرىكىنى مۇشۇ ئوتتۇرا شەرقتە سۈرەت تارتىپ مۇشۇ مەركەزلەشتۈرگەن بولىدۇ. ئامېرىكىنىڭكى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى ھەربىي كۈچىنىڭ، نېمە، تەھدىت كۈچىنىمۇ ئاجىزلاشتۇرىدۇ. مىسالغا بۇدامۇ ئىران، نېمە، جەنۇبىي كورېيەدە يەرلەشتۈرگەن بۇ سات دەيدىغان بۇ روكەتكە قارشى مۇنداق بىر سىستېما بار. ئۇلارنى ھەممىنى چېكىپ، مۇشۇ ئوتتۇرا شەرققە ئەكەلدى ئەمدى. يەنى ئۇ يەردىكى كۈچنى ئاستا-ئاستا ئوتتۇرا ئاسىياغىمۇ ئەكېۋاتىدۇ. بۇرۇن ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا يۈزۈپ يۈرگەن بۇ ئۇچاق كېمىلەرنىمۇ ئوتتۇرا شەرققە ئەكىپ بولدى ھازىر. يەنى ئۇ يىراق، ئۇزاق شەرق دەيدىغان بۇ رايونلاردا ئامېرىكىنىڭكى ھەربىي كۈچىنىڭ تەسىرى بۇرۇنغا قارىغان چاغدا ئاجىزلىدى. ئۇنداقتا خىتاي بۇ رايوندا راھەتلىدى دېگەن گەپ. ئىراننى يېڭەلمىگەن بىر ئامېرىكا خىتاينى قانداق يېڭىدۇ دەيدىغان بىر مەنتىقىمۇ پەيدا بولىدۇ. بۇ ۋاقتىدا خىتاينىڭ تايۋان ئۈستىدىكى بېسىم ياكى تەھدىتمۇ تېخىمۇ كۈچلىنىدىغان ئەھۋال بولۇپ قالىدۇ. ئامېرىكىنىڭكى بۇ تايۋاننىڭ خەۋپسىزلىك مەسىلىسىدىكى مۈجمەل ئىپادىلىرى، يالغۇزلا قورال سېتىش بىراز روشەن كۆرۈنۈۋاتىدۇ، ئەمما قالغان بۇرۇنقى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى كۆرسەتكەن ھېلىقى خەۋپسىزلىك جەھەتتە تايۋاننى قوغدايمىز دېگەن ئىپادىلەرنىڭ ئاجىز بولۇشى ياكى بۇنداق ئاۋازلارنىڭ چىقماسلىقى خىتاينى تېخىمۇ جاسارەت قىلىدۇ. خىتاينىڭكى يۈرگۈزۈۋاتقان بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بۇ ئوتتۇرا شەرقتىكى بۇ جېدەلدىن تۈپەيلى بەلكى ئاجىزلايدۇ، بەلكى كېچىكىدۇ. ئەمما خىتاي ئىراندىن ئاتلاپ ياكى ئىرانغا يېقىن بولمىغان رايونلاردىكى يوللارنى تېخىمۇ تەرەققىي قىلدۇرۇپ، ۋاقتىنچە ئىران مەسىلىسى ھەل بولۇپ بولغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيا، ئىران، تۈركىيە ۋە ياۋروپا بۇ سىزىقنى ياكى بۇ يولنى تېخىمۇ مۇقىملاشتۇرۇشتا بىر ئېھتىمال كۆرۈنۈۋاتىدۇ، پايدىلىق، يەنى خىتايغا. خىتايمۇ ھېچكىم بىلەن جېدەل قىلماي، ئېغىزدىلا تەنقىد قىلىپ قويۇپ ۋە دۇنيادا ياخشى بىر دۆلەت دەيدىغان بىر ئوبرازنىمۇ يارىتىۋاتىدۇ. يەنى بۇ جاھاندا دۇنيانىڭكى سىياسىي، ئىقتىسادىي، ئەنئەنىكى خەۋپسىزلىكىنى بۇزۇۋاتقان مۇشۇ ئامېرىكا. قارا، خىتاي بۇ جەھەتتىن ھېچ بۇزغىنى يوق. ئەكسىچە، خىتاي بەزى دۆلەتلەرگە ياردەم قىلىۋاتىدۇ. دۇنيانىڭ تۈزۈمىنى قوغداپ قېلىش ئۈچۈن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەسىر كۈچىنى قوغداپ قېلىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ دەيدىغان بىر ياخشى ئىماجىن، نېمە، ئوبرازنىمۇ يارىتىشقا تىرىشىپ ۋە باشقا دۆلەتنى ئۆزىگىمۇ تارتىۋاتىدۇ. ئامېرىكا، ياۋروپا ئارىسىدىكى يىرىكلىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى ياۋروپا دۆلەتلەرمۇ خىتاينى زىيارەت قىلىپ كېتىپ كېلىۋاتىدۇ. ئامېرىكىغا قارشى ئورتا كۈچ دەيدىغان بىر كۈچ يارىتىشقا تىرىشىۋاتىدۇ. ئۇ ياراتماقچى بولغانلارمۇ خىتاينى يېنىمىزغا ئالساق تېخىمۇ تەسىرلىك بولىدۇ دەپ خىتايغا يېقىنلىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ جەڭ بىلەن بىرلىكتە خىتاي مۇشۇ ئۆزىنىڭكى دىپلوماسىيە جەھەتتە، ئوبراز يارىتىش جەھەتتىمۇ بىر، نېمە، ئۇتۇقلۇق قازانغان بولدى. مەلۇم، بۇ خىتاي ئەينى زاماندا ئىراندىن باشقا بۇ سەئۇدى ئەرەبىستان بىلەن بىرلەشىپ، ئەرەبلەشىپ خەلىپىلىكىگىمۇ قورال-ياراغ ياكى ھەربىي تېخنىكا سېتىۋاتىدۇ دەپ مۇنداق بىر خەۋەرلەر بار. بۇ ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى بىلەن سەئۇدى ئەرەبىستان، ئىران ئوتتۇرىسىدا ئەمدى دۈشمەنلىشىش، رىقابەت ئىنتايىن كەسكىن. بۇ سىزچە مۇنداق بىر زىددىيەتلىك ئەھۋالمۇ ئەمەسمۇ؟ خىتاينىڭ پەلسەپىسىندە بۇ زىددىيەتلىك ئەمەس. خىتاي زىددىيەتنى ئايرىم-ئايرىم قارىمايدۇ. يەنى بىزنىڭ دېگەن يا ئاق يا كۆك دەپ مۇنداق ئايرىمايدۇ. ئاق كۆك ئىككىسى زىت بولغان بىلەن، بۇنى بىر پۈتۈنلۈك رامكىنىڭ ئىچىگە ئالسا، بۇ پۈتۈنلۈكنىڭ ئىچىدىكى ھېلىقى پارچىلىرى بۇ. شۇنىڭغا ھېلىقى مۇشۇ ئىران، ئىراق ئۇرۇشى ۋاقتىدا ھەر ئىككى دۆلەتكە قورال ساتقان. ساتالايدۇ بۇنى. ھەم ئىراندا ئېنېرگىيە ئېلىۋاتىدۇ. ئىراندىمۇ كۆپرەك مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندىن، قاتاردىن ئېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ بىر پۈتۈننىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، ئىراندىن كېلەلمەيدىغان ئېنېرگىيەنى ئاۋۇ قالغان ئەرەب دۆلەتلەردىن ئالالايدىغان. ئەرەب دۆلەتلەردىن ئالالمىسا، ماۋۇ جەنۇبىي ئامېرىكا يادا ئاسىيانىڭ باشقا يەردە ئالالايدىغان. رۇسىيە ئوتتۇرا ئاسىيادىن زاتەن ئېلىپ كېلىۋاتىدۇ. دېگەندەك، خىتاي مۇشۇ مەسىلىنى ئاق ۋە كۆك دەپ زىددىيەت قىلىپ، يا ئاقنى تۇتىدىغان، يا قارىنى تۇتىدىغان، تەرەپ تۇتىدىغان ئىشنى قىلمايدۇ. شۇنىڭغا مىسالىغا، مىسىردا گېنېرال سىسى ھاكىمىيەتكە قول قويدى، يەنى ھاكىمىيەتنىڭ قولىغا چۈشەردى. ئۇندىن ئەۋۋەل مۇرسى بۇ جۇمھۇر رەئىسى، مۇرسى بىلەنمۇ يېقىن مۇناسىۋەتتە ئۆتتى. مۇرسى چۈشۈپ كەتكەندىن كېيىن گېنېرال سىسى بىلەنمۇ ياخشى مۇناسىۋەت قۇردى. يەنى خىتاينىڭكى كۆزىدە دۆلەتلەرنىڭ باشلىقى كىم كەلسە كەلسۇن مۇھىم ئەمەس. مۇھىم بولغان خىتاينىڭكى بۇ يەردىكى مەنپەئەتى. يا خىتاينىڭ ئىشلەپچىقارغان مالىنىڭ بازىرى بولىدۇ بۇ يەر، ياكى خىتاينىڭكى لازىم بولغان ئەھمىيەتلىك خام ماددىنىڭكى مەركىزى بولىدۇ بۇ يەر. شۇنىڭغا مەسىلىگە قارىغان چاغدا مۇشۇنداق بىر پۈتۈننىڭ ئىچىدە بۇ زىددىيەتلىك دەپ كۆرىدىغان بىر پەلسەپىسى بار خىتاينىڭ. خۇددى نېمىگە ئوخشايدۇ دېگەندە، مىسال بەرسەك، مىسالغا ئەر-ئايال دەپ تەرەپ تۇتساق، ئەر-ئايال ئارىسىندىكى جېدەللەر كۆپىيىدۇ. يەنى زىددىيەتنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. ئەمما ئەر-ئايال ئەسلىندە بىر پۈتۈننىڭكى ئىككى پارچىسى دەپلا چۈشەنگەن چاغدا ئەبەقى زىددىيەت، يەنى ئەر-ئايال ئارىسىندىكى زىددىيەت ئاجىزلايدۇ ياكى يوقىلىدۇ. شۇنىڭ خىتاي مۇشۇ شەكىلدە مەسىلىلەرگە قارىغاچقا، ھېلىقى، نېمە دەيمىز، خەلقئارادىكى بۇ جېدەللەرگە قارشى تەرەپمۇ تۇتۇپ كەتمەيدۇ. مىسالىغا، ئىران بۇ ئۇرۇشىغا قارشى ئامېرىكىنى، ئىسرائىلنى تەنقىد قىلىۋاتىدۇ. ئەمما بۇ نېمە، ئەرەب دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ، مىسالغا. يىللاردىن بېرى سىز دەپ كېلىۋاتىسىز مانا، شۇنداق بولسىمۇ كۆرۈرمەنلەرنىڭكى تازا ئايدىڭلاشتۇرۇشىنى سوراۋاتىمەن. بۇ ئىران بىلەن بۇ خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇنداق بىر، ھەقىقەتەن مۇنداق ئىتتىپاقداشلىققا تايانغان بىر مۇناسىۋەتمۇ ياكى مەنپەئەتنى ئاساس قىلغان بىر مۇناسىۋەتمۇ؟ شۇنداقلا مۇشۇ ئىران خىتاي ئوتتۇرىسىدىكى بۇ ھەربىي جەھەتتىكى، باشقا جەھەتتىكى ھەمكارلىقلاردا قايسى تەرەپ بەكرەك بىر مۇنداق مەنپەئەتكە ئېرىشىدۇ؟ خىتاينىڭكى مۇشۇ ئىتتىپاقداش دۆلىتى مۇشۇ يالغۇزلا بىرلا شىمال كورېيە بار. ما ئىتتىپاقداش دۆلەتنى مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ ئۇقۇمى جەھەتتىن دېگەندە. يەنى بىز ئىتتىپاقداش، ئىككىمىزنىڭ بىرسىگە ھۇجۇم قىلىپ قالسا، ئىككىمىز بىرلىكتە ھەرىكەت قىلىمىز دەپ. خىتاي ئۇنىڭدىن باشقا مەيلى قايسى دۆلەت بولسۇن، ئۇلار بىلەن قۇرۇۋاتقان مۇناسىۋەت ئىستراتېگىيە ھەمكارلىق مۇناسىۋەت. كۆپ تەرەپلىك ئىستراتېگىيە مۇناسىۋەتلەر دېگەندەك خىلمۇ خىل ئىسىملارنى قويۇپ، بۇ ئىسىم بىلەن يېقىن يىراق مەساپىنىمۇ كۆرسىتىدۇ. بۇ يەردە ھېلىقى دوستلۇق، بۇ شېرىك مۇناسىۋەت دەيدۇ. يەنى جەڭ بولغان ۋاقتىدا مېنىڭكى بىر مەسئۇلىيىتىم بولمايدۇ. ئىران، مىسالغا، خىتاي بىلەن مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزاسى. ئەمما شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى نىزامنامىسىندە بىر دۆلەت مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە بىر چاتاق چىقىپ قالغان چاغدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئەزا دۆلەتلەر ياردەم قىلىدۇ دەيدىغان گەپ يوق. ئەمما ناتودا بار بۇ نىزامنامىدا، 4-، 5-ماددىدا شۇ مەسىلىنى ئېنىقلىغان. بۇ شىمالىي كورېيە بىلەن بولۇپ قالغان ئەھۋال مۇنداق، ماۋنىڭكى ۋاقتىدا، كورېيە ئۇرۇشىدىن كېيىن بۇلار بىر كېلىشىم قىلغان ماۋنىڭ ۋاقتىدا. يەنى ھەر ئىككى دۆلەت ئەمدى قېرىنداش ۋە قان بىلەن يۇغۇرۇلغان قېرىنداش مۇناسىۋىتى. شۇنىڭغا بىرسىگە، ئىمپېرىيە دۆلەتلەر بىرسىگە ھۇجۇم قىلىپ قالسا، مىسال، شىمالىي كورېيە قىلىپ قالسا، خىتاي بۇ ياردەم قىلىدۇ، يەنى. بۇ مانا شۇ مەلۇم يىلدا تەكرار مۇزاكىرە قىلىپ، بەزى ماددىلارنى ئۆزگەرتكىلى بولىدۇ. ئەمما بۇنى ھەر ئىككى تەرەپ تەلەپ قىلىش لازىم. ھازىرغىچە شىمالىي كورېيە تەلەپ قىلمىدى ئۆزگەرتىشنى. خىتايمۇ ئۆزگەرتىشنى تەلەپ قىلالمىدى ياكى تەلەپ قىلغان بولسا يوشۇرۇن قىلغاندۇ. شۇنىڭ بىلەن بۇ كېلىشىم مەلۇم يىلدا يەنە ئايلىنىپ، مەلۇم يىلدا يەنە يېڭىلىماي، ھېلىقى تەكرارلىنىپ، ھازىرغىچە كەلدى. ئەگەردە ھازىرقى خىتاي بولغان بولسا، بايا دېگەندەك، ئۇ ئىتتىپاقداش دۆلەت كېلىشىمىنى قىلمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھېچبىر دۆلەت بىلەن قىلمىدى خىتاي. مىسال، پاكىستان شۇنداق يېقىن بولسىمۇ، پاكىستان بىلەنمۇ ئۇنى قىلمىدى. پاكىستان، ھىندىستان ئارىسىدا توقۇنۇشۇپ قالغان چاغدىمۇ خىتاي ئېغىزدا تەنقىد قىلىپ قويىدۇ، ئەمما مۇنداق ھېلىقى ھىندىستانغا قارشى پاكىستان بىلەن بىرلىكتە ھەربىي ھەرىكەت قىلمىدى، مىسالغا ئەمدى. شۇنىڭغا خىتاي بەك نېمە ئويناۋاتىدۇ، ھېلىقى ئوتتۇرا يولدا ئويناش. خىتاي بەلكى شۇنداق ئويلايدۇ، مەن تېخى ئامېرىكىنى يېڭەلەيدىغان تېخى ئۇ سەۋىيەگە كەلمىدىم. ھازىرغىچە مۇشۇ ئوتتۇرا يول دېگەن سىياسەتنى ئېلىپ ماڭاي. ئۇنىڭ بىلەنمۇ بەك يېقىن بولۇپ كەتمەي، ئەمما يېقىن بولمىسام يەنە بولمايدۇ. چۈنكى ئىقتىساد مەنپەئەت، بىلمەم، ماۋۇ نېمە، ئېنېرگىيە مەنپەئەت دېگەندەك مەنپەئەتلەر بار. ماۋۇ رايون خاراكتېرلىك خەۋپسىزلىك مەسىلىلەر بار. بەك قويۇق بولۇپ كەتسەك، ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭكى نىشانىغا كۆرۈنۈپ قالىمىز. شۇنىڭغا ھازىرچە ئامېرىكىنى تېخى يېڭەلمەيدىغان بىر سەۋىيەدە ئىكەن، خەقلەر بىلەن بەك قويۇق مۇناسىۋەت قۇرۇپ كەتمەي دېگەندەك بىر چۈشەنچىدە سىياسىتىنى داۋام قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. پروگراممىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق، مۇئەللىم، بۇ خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بۇ ھەربىي ھەمكارلىق دەيلى. ياكى خىتاينىڭكى ئىراننى ئۈزلۈكسىز ھەربىي جەھەتتىن قوللىشى مۇشۇ ئالدىمىزدىكى 5-10 يىل ئىچىدە سىزچە، ئەمدى دۇنيانىڭ ۋەزىيىتىنى تەخمىن قىلغان ئاساستا چوڭقۇرلىشامۇ ياكى ئاجىزلىشامدۇ؟ سىز قانداق قارايسىز؟ بۇدا ئىراننى ھەل قىلالمىسا، ئىران بۇدا جەڭدىن يېڭىدىن تۇغۇلۇپ چىقىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بەزى خىتاي بىلەن ئىران ئارىسىندىكى بۇ قورال تىجارەتلەر تېخىمۇ قويۇق بولىدۇ دەپ ئويلايمەن. ۋە مۇناسىۋەتلەرمۇ تېخىمۇ يېقىنلىشىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە بۇدا ئىران ئېزىلىپ قالسا، ئۇ ۋاقتىدا يەنە بۇرۇنقىدەك ئىران بىلەن خىتاي مۇناسىۋەتلەر يەنە مەلۇم بىر تۆۋەن سەۋىيەدە بولىدۇ. ئىران بىلەن ماۋۇ خىتاي ئارىسىندىكى بۇ خىل قورال ئېلىپ سېتىشنى يالغۇزلا بىر خىل تىجارەت مۇناسىۋەت دەپ ئېنىقلاشنى بېرىدۇ ئەمدى. ئەسلىندە ئۇ بىراز پەرقلىق بىر خىل تىجارەتتە. چۈنكى بەزى قوراللارنى ئاسان ساتقىلى بولمايدۇ. ئەمما بۇ مۇناسىۋەتنىڭ يېقىن ۋە يىراقلىقىغا قاراپ، بەزى مۇھىم، نازۇك بولغان بەزى قورال ۋە قورال پارچىلىرىنى ساتقىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئەپەقە مەن دېگەندەك ئىككى ئەھۋالدا ئىككى خىل بىر سىياسەتنى يۈرگۈزىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى بۇ ئىراننى ھەربىي جەھەتتىن ياكى تېخنىكا، ھەربىي تېخنىكا جەھەتتىن ياكى ئۈسكۈنە جەھەتتىن قوللاپ كېلىۋاتقانلىقىغا دائىر خەۋەرلەرنى ئاڭلاتقىلى تىرىشتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.